كۆرۈش رېئاللىقىمىزنى يورۇتىدۇ. ئەمما نېمىنى كۆرۈشنى قانداق قارىشىمىز بەلگىلەيدۇ. ھۇزۇرۇڭلاردا شائىر ئەخمەتجان ئوسمان رىياسەتچىلىكىدىكى مەن شۇنداق قارايمەن پروگراممىسى. ھەر بىر جۈملە ئۆز مەنىسىنى تاپقان پروگرامما. بىرەرسى كىرىپ قالسا، مۇھىم بىر ئىش بولۇۋاتىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم. ئەخمەت ئىگەمبەردى ئاكا، ياخشىمۇسىز؟ ئاللاغا شۈكۈرلەر، ئۆزۈم ياخشى، ئەخمەتجان. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرەرمەن، سىزمۇ ياخشىمۇ؟ مەن شۇنداق قارايمەن پروگراممىسىغا خۇش كەلدىڭلار. ئەخمەت ئىگەمبەردى ئاكا، سىزمۇ خۇش كەلدىڭىز. كۆپ رەھمەت. ئامان بولۇڭلار. ئەخمەت ئاكا، سۆھبىتىمىزنى تۆۋەندىكى نۇقتىدىن باشلايلى. بىزنىڭ چىقىش نۇقتىمىز بولسۇن. خوش. سىز بۇ يىل 88 ياشتا. شۇنداق. سىز قولغا ئېلىنغان ۋاقتىڭىزدا قانچە ياشتا ئىدىڭىز؟ مېنىڭ قولغا ئېلىنغان ۋاقتىم 1969-يىلى 6-ئايدا قولغا ئېلىنغان. سىز 32 ياشتا. 32 ياش. سىز قولغا ئېلىنغان ۋاقتىڭىزدا نېمە سەۋەبتىن قولغا ئېلىندىڭىز، ئەخمەت ئاكا؟ ئاساسەن سەۋەب شۇ ۋەتەننىڭ بىرلىكىگە قارشى بۇزغۇنچىلىق قىلغان دېگەن سەۋەب بىلەن قولغا ئېلىندىم. ۋەتەننىڭ بىرلىكىگە بۇزغۇنچىلىق قىلدىڭىز دېمەك. بۇ قايسى ۋەتەن، ئەخمەت ئاكا؟ سىز بۇزغۇنچىلىق قىلىۋاتقان ۋەتەن قايسى ۋەتەن؟ بۇلارنىڭ نەزىرىدە؟ بۇلارنىڭ نەزىرىدىكى ۋەتەن شۇ ھازىرقى ئىستىبدات جۇڭگو كوممۇنىست پارتىيىسى رەھبەرلىك قىلىۋاتقان ئاتالمىش شىنجاڭ ئۆلكىسى، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى. ئەمدى ئۆزىمىزچە ئېيتقان چاغدا شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستان. شۇ ۋەتەن مېنىڭ ۋەتىنىم. شۇ ۋەتەن ماڭا ۋەكىللىك قىلىدىغان ۋەتەن. مەنمۇ ئۆزۈمنى شۇ ۋەتەننىڭ بىر ۋەكىلى، ئاددىي بىر ۋەكىلى دەپ ھېسابلايمەن. سىز دېمەك، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنى ئېتىراپ قىلمىدىڭىز. ۋەتىنىڭىزنى شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان دېدىڭىز. مۇشۇ سەۋەبتىن ئۇلار سىزنى قولغا ئالدى. شۇنداق. سىزنى قولغا ئالغان ۋاقتىدا سىز بىلەن بىللە يەنە قولغا ئېلىنغانلارنىڭكى بىز، مەن ۋە كۆرەرمەنلەر بىلىدىغان، تونۇيدىغان ئادەملەرنىڭكى سىزنىڭ ئېسىڭىزدە بارلىرىنى بىزگە ئاتاپ بېرەلەمسىز؟ مەن شۇ ۋاقتىدا غۇلجىغا چېگرادىن ئۆتۈپ كەتمەكچى بولۇپ بارغان. ئەمما لېكىن چېگرادىن ئۆتۈش مەسىلىسىگە كەلگەن چاغدا ئەھۋاللار بەك مۇرەككەپلىشىپ كەتتى. شۇ ۋاقتىدا گەرچە مەن شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلابى پارتىيىسىنىڭ ئەزاسى، خېپنىڭ ئەزاسى بولمىساممۇ، شۇ ۋەتەندە بولۇۋاتقان ئىشلاردىن خەۋىرىم بولىدىغان. چۈنكى مېنىڭ ئىنىم ھۈسەن ئىگەمبەردى، لەقىمى ھۈسەن داتاڭ، ئۈرۈمچىدىكىلەرنىڭ ھەممىسى بىلىدۇ. شۇ ئىنقىلابىي ئىشلاردا بولىدىغان. ئۇ چاغدا مەن ئەكسىل ئىنقىلابچى، شۇجۇڭجۈيچى ئۇنسۇر دېگەن نام بىلەن ئۈرۈمچى ۋىلايىتىنىڭ داۋانچىڭدا نازارەت ئاستىدا ئىشلەۋاتقان ۋاقتىم بولىدىغان. بۇ ۋاقتىدىكى تونۇشلىرىمدىن ئاساسەن بۇ دولقۇن ياسىننىڭكى يولدىشى ھەبىبە، يەنە باشقىلار، ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى ئۈرۈمچىدىكى مال بازىرىدىكى مەھەللىنىڭكى بالىلىرىدىن ئەخمەت ئىمىن دەيدىغان نەشرىياتتا ئىشلىگەن بالىلار بولىدىغان، مېنى ئوبدان تونۇيدۇ. شۇ غۇلجىدا 69-يىلى قولغا ئېلىنغان ۋاقتىدا شۇ ئەخمەت ئىمىنلار بىلەن بىرگە ئېلىنىپ، ئۈرۈمچىگە قايتۇرۇپ ئەكېلىدىغان چاغدىمۇ شۇ ئەخمەت ئىمىن بىلەن يولدا بىر ئۇچرىشىپ قالغىنىم بار. ئۇ بۇ ۋاقىتلار 1969-يىلى 6-ئاي مەزگىللىرى. شۇنداق. 6-ئاي مەزگىللىرى سىزنىڭ قولغا ئېلىنغان ۋە بىزنىڭكى داڭلىق نەسرچىمىز ئەخمەت ئىمىن قولغا ئېلىنغان. شۇنداق. مۇشۇ ۋاقىتلاردا ۋە شۇنداقلا ھەبىبە ئاپاي، مۇھەممەت ئىمىن ئىمىنوفنىڭ قىزىغۇ دەيمەن، ھە؟ شۇنداق. ھەبىبە ئىمىن، ئۇنىڭكى سىڭلىسى. شۇلار بار. ھە. ئەمدى مۇشۇ ۋاقىت، مۇشۇ ۋەزىيەت، مۇشۇ ۋەزىيەت خىتاي مۇستەملىكىچىل ھاكىمىيىتىنىڭ ۋەتىنىمىزدىكى بىر تۈركۈم تەشكىللەنگەن ئادەملىرىنى تۇتۇشقا باشلىغان مەزگىل. شۇنداقمىتى، ئەخمەت ئاكا؟ شۇنداق جىددىي ۋاقىتلار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئالغان خەۋەرلىرىمىزگە قارىغان چاغدا، ئەتە كىرىدۇ، ئۆگۈن كىرىدۇ دەپ چېگرادىن ئورۇسلار كىرىدۇ، ۋەتەنگە قايتىدىغان قوشۇن كىرىدۇ دېگەن پاراڭلار تارقىلىپ تۇرغان ۋاقىتلاردى. مۇشۇ ۋاقىتلارنى بىز كىتابلاردىن ئوقۇغان، كۆرگەن ۋە شۇنداقلا بىز ئەينى ۋاقتىدا ۋەتەندە، ۋەتىنىمىزدە ياشاۋاتقان كىچىك ۋاقىتلىرىمىزدىن تارتىپ ئاڭلىغىنىمىزدا، شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلابى پارتىيىسى تەشكىللىنىپ، بارلىق ۋىلايەتلەردە، بىزنىڭ بارلىق ۋىلايەتلىرىمىزدە، ۋەتىنىمىزنىڭ كۆپىنچە، ئەمدى بارلىق دېمىسەكمۇ، ۋىلايەتلەردە تەشكىللىنىپ، مۇشۇ مىللىي ئازادلىق ھەرىكىتىنى قوزغاش ۋە ۋەتەننىڭ ئازادلىقى ئۈچۈن كۈرەش قىلىشنى پىلانلاپ، ئىجرا قىلىشقا تەييار تۇرغان ۋاقىتلىرى دەپ ئاڭلىغان. ۋە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە زاكىروفنىڭ ساتقىنلىقى بىلەن بۇ ھەرىكەت پاش بولۇپ، خىتاي مۇستەملىكىچىل ھاكىمىيىتىنىڭ ئارمىيەسى ۋە خەۋپسىزلىك ئىدارىسى خادىملىرى مۇشۇ پارتىيەنىڭ غول ئەزالىرىنى ۋە بىلىدىغان ئەزالىرىنى، ئۇلار بىلىدىغان ئەزالىرىنى تۇتۇشقا باشلىغان دەپ ئاڭلىغان. مۇشۇ مەلۇمات قانچىلىك راست، قانچىلىك يالغان؟ ئەمدى ھەقىقەتەن مۇشۇ بايا سىز دېگەن سۆزلىرىڭىز، مەلۇماتىڭىز ئىنتايىن توغرا دەپ ھېسابلايمەن. مېنىڭ ئاڭلاشلىرىمغا قارىغان چاغدا، 1969-يىلى ۋەتىنىمىزنىڭ بىر قانچە چوڭ ۋىلايەتلىرىدە قولغا ئېلىنىش باشلىنىپ كەتتى. مانا شۇ ۋاقتىدا مېنىڭ سىرتتىن ئەمەس، تۈرمىگە كىرگەندىن كېيىن ئاڭلىغان خەۋەرلىرىمگە نىسبەتەن ئېيتقان چاغدا، شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان، شەرقىي تۈركىستان خەپ پارتىيىسىنىڭكى شۇ ۋاقتىدا 25 مەركىزىي كومىتېت ئەزاسى بولغان ئىكەن. بۇ 25 ئادەمنىڭكى يېرىمى سوۋېتلار ئىتتىپاقىنىڭ ھازىرقى قازاقىستان، قىرغىزىستان ھەم ئۆزبېكىستان رېسپۇبلىكىلىرىدىكى ئۇيغۇرلاردىن، قالغان يېرىمى ۋەتەننىڭ ئىچىدىكى پارتىيەگە رەھبەرلىك قىلىۋاتقان رەھبىرىي كىشىلەردىن تەشكىل تاپقان دەپ ئاڭلىغان. بۇ خەۋەرلەرنى پەقەتلا مەن ئاشۇ تۈرمىگە كىرگەندىن كېيىن جەمئىيەتتە ئاڭلىمىغان خەۋەرلەرنى، جەمئىيەتتىن ئاڭلىمىغان خەۋەرلەرنى تۈرمىدە ئاڭلىغانىدىم. ئۇنداق بولسا، مەركىزىي كومىتېت، خىپنىڭ مەركىزىي كومىتېتى ۋە شۇنداقلا خىپنىڭكى تارماق كومىتېتلىرى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پارتىيە ئالغان قارارنى ئورتاق بىرلىكتە ئىجرا قىلىشقا تەييار تۇرغان ۋاقتى بولىدۇ. شۇنداقمۇ؟ مۇشۇنداق بولغان ۋاقتىدا، دېمەك، بۇ پارتىيە، خەلق ئىنقىلابى پارتىيىسى قارارنى ئەپ بولغان، ئىجرا قىلىشقا تەييار تۇرغان ۋاقىت شارائىتنىڭ ئۆزى سىزنىڭ قولغا ئېلىنغان ۋاقتىڭىز. ياكى بولمىسا، توغرا. ياكى بولمىسا، مۇشۇ زاكىروفنىڭ ساتقىنلىقى بىلەن بۇ قارارنى ئىجرا قىلىشقا ئۈلگۈرەلمىگەن ئەھۋال ئاستىدا مەركىزىي كومىتېتنىڭ ۋە تارماق كومىتېتلارنىڭكى، پارتىيەنىڭكى رەھبەرلىرىنى ۋە ئەزالىرىنى تۇتۇشقا باشلىغان ۋاقتى. شۇنداق. ئەمدى بۇ پارتىيە، شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلابى پارتىيىسى بۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى بولمىسا 1969-يىلى قۇرۇلغان پارتىيەمۇ ياكى بۇ پارتىيە ئۇنىڭدىن بۇرۇن قۇرۇلغانمۇ؟ بۇ پارتىيەنىڭ تارىخىدىن ئېيتقان چاغدا نىسبەتەن خېلى ئۇزۇن تارىخقا ئىگە. بۇ پارتىيە شەرقىي تۈركىستاننىڭ ئىككىنچى قېتىملىق جۇمھۇرىيىتى ۋاقتىدا ئابدۇكېرىم ئابباسوف ھەم شۇنىڭغا ئوخشاش بىر قىسىم شەرقىي تۈركىستان ئىككىنچى جۇمھۇرىيىتىنىڭكى قىسمەن رەھبەرلىرىنىڭكى قوشۇلۇشى بىلەن، توپلىنىشى بىلەن قۇرۇلغان پارتىيە بولغان. بۇ پارتىيەنىڭ مېنىڭ ئاڭلىشىمچە ئۈرۈمچىدىكى رەھبەرلىرىدىن بىرسى ياكى بولمىسا مەن ئۆزۈممۇ شېئىرىمنى، بىر شېئىرىمنى توختى قۇربانغا ئاتىغان. توختى قۇربان شۇ خەلق ئىنقىلابى پارتىيىسىنىڭكى رەھبەرلىرىدىن بىرسى بولغان، مۇھىم ئاچقۇچلۇق رەھبەرلىرىدىن بىرسى بولغان. مەن 69-يىلى قولغا ئېلىنىشتىن بۇرۇن توختى قۇرباننى ئۈرۈمچىدە كۆرگەنمەن. شۇ ۋاقتىدا توختى قۇرباننى گېزىتخانىنىڭكى شىجاڭلىقىدىن چۈشۈرۈپ، باشقا خىزمەتلىرىنى ئەپ تاشلاپ، خەلق نەشرىياتىدىكى ئاددىي بىر ئىشلارغا سەپ قويغان ئىكەن. قولىدا قارىسام، ئادەم سۆرەيدىغان ھارۋا بار. رېزىنكە چاقلىق ھارۋا. شۇنىڭ ئىچىدە ھەر تۈرلۈك كىتاب، قەغەز، بىر نەرسىلەر بار. شۇنىڭ بىلەن مەن يۇقىرىغا قاراپ كېتىۋاتاتتىم، توختى قۇربان. مەن تۆۋەندىن يۇقىرىغا قاراپ كېتىۋاتاتتىم، توختى قۇربان شۇ يەردە ئۇچراپ قالغان كوچىدا، شۇ نەنلياڭدا، قوشكۆۋرۈك تەرەپتە. شۇنىڭ بىلەن مەن بىلەن كۆرۈشۈپ، ئۇ چاغلاردا ناھايىتى ئېھتىيات بىلەن ئۆزۈمنىڭ ئىسمىنى يوشۇرۇپ، ئىنىم ھۈسەن داتاڭ بىر گۇرۇپپىلارنى ئۇيۇشتۇرۇپ، ئۆزى تامچىلىق قىلىۋاتقان ۋاقىتلاردا، قۇرۇلۇشتا ئىشلەۋاتقان ۋاقتىدى. مەنمۇ ئۆزۈمنىڭ ئىسمىنى يوشۇرۇپ، شۇ قۇرۇلۇشتا جان بېقىش ئۈچۈن قۇرۇلۇشتا مەلۇم مەزگىل ئىشلىگەن. شۇ ۋاقتىدا توختى قۇربان بىلەن كۆرۈشۈپ، توختى قۇرباننى مەن 1959-يىلى ئۈرۈمچىگە كانىكۇل ۋاقتىدا، تەتىل ۋاقتىدا كەلگەن ۋاقتىمدا، شىنجاڭ گېزىتىدە مەرھۇم ساۋاقداشلىرىم دولقۇن ياسىن، ھەبىبۇللا يۇنۇسلار بىلەن ئۈچ كىشى بىز ژۇرنالىستلىق پراكتىكىمىزنى شىنجاڭ گېزىتىدە ئۆتكەزگەن. ھەم شۇنىڭ بىلەن توختى قۇربان ئۆزى كونا ئۈرۈمچىلىك بولغاچقا، مەنمۇ ئۈرۈمچىلىك بولغانلىقىم ئۈچۈن بۇلارنى ناھايىتى ياخشى تونۇيتتىم. توختى قۇرباننىڭ ئائىلىسىنى، بالىلىرىنىمۇ ھەتتاكى. شۇنداق قىلىپ توختى قۇربان ئۇچراپ، ئەھۋالىمنى سورىدى. سوراپ، بىر گېپىنى قىلغىنى ئېسىمدە. ستالىننىڭ بىر سۆزى بار، بىزنىڭ كوچىدىمۇ بىر كۈنىسى بايرام بولىدۇ، دەپ. ئەخمەت ئىگەمبەردى، خۇدايىم بۇيرۇسا، بىزنىڭ كوچىدىمۇ پات يېقىندا بايرام بولىدۇ، دېگەن بىر ئاتاقلىق سۆزنى شۇ چاغدا دېگەن. ئەسلىدە مەن مۇشۇ 2-3 يىللار بۇرۇن ھايات مەنزىللىرى دېگەن بىيوگرافىيە خاراكتېرلىك رومانىمنىڭ بىرىنچى تومىنى يازدىم. ئەسلى قائىدە بويىچە، پىلانىم بويىچە ئىككىنچى، ئۈچىنچى توملىرىمنىمۇ يازماقچى ئىدىم. لېكىن ئۇزۇن يىللىق سالامەتلىكىمنىڭ ياخشى بولماسلىقى، ئۆزۈمنىڭ كۆپ ۋاقىتلاردا يالغۇز قېلىشىم، بىر يېنىمدا بىرەر كىشىنىڭ بولماسلىقى سەۋەبىدىن ئۇ نەرسىلەرنى روياپقا چىقىرالمىدىم. پەقەت بىرىنچى تومنى، ھاياتىمنى، بالىلىق، ئۆسمۈرلۈك دەۋرلىرىمنى تەسۋىرلىگەن قىسىملىرىنى بىر كىتاب قىلىپ، ھايات مەنزىللىرى دېگەن ئاپتوبىيوگرافىيەلىك رومانىمنى يېزىپ چىققان بولدۇم. ئاشۇنىڭدا مۇشۇ ئېپىزود كىرگۈزۈلگەن، توختى قۇربان بىلەن مېنىڭ ياڭخاڭنىڭ كوچىسىدا، قوشكۆۋرۈكتە ئۇچراشقان ۋاقتىمىزدىكى ئەھۋاللار. توختى قۇربان كېيىن ئېتىلىپ كەتتىغۇ؟ توختى قۇربان كېيىن ئېتىلىپ كەتتى. بايا بىر نەرسىنى سۆزلەپ قالدىڭىز. مۇناپىقلارنىڭ ئىچىدىن، ئاشۇ نېمە ئىسمى، ئىسمىنى بايا دېدىڭىزغۇ؟ زاكىروف. ھە، زاكىروف، ئابدۇللا زاكىروف. مەن ياتقان تۈرمىدە ئۇمۇ ياتقان. مېنىڭ ياتقان كونا تۈرمىنىڭ كامېرىسىنى نىجەن ئىككىنچى دەيدىغان. نىجەن بىرىنچىدە لاۋدۇڭخۇردا ياتقانلار ياتىدىغان. بۇنىڭدا ئابدۇللا زاكىروف مۇناپىقمۇ شۇ يەردە لاۋدۇڭخۇردا بولىدىغان. مەن ئاشۇ تۈرمىنىڭكى كامېرىنىڭ دېرىزىسىگە چىقىپ، شۇ دېرىزىدىن قارىسام، ئۆزى سەيتەييان قىلىدىغان، يەنى ئاپتاپقا سۇنىدىغان چوشقىخانا دەپ قويىدىغان ئۈستى ئوچۇق بىر تام ئۆي بولىدىغان. شۇ ئۆينىڭ يېنىدا بۇ ئابدۇللا زاكىروف كېسەل بولغان ۋاقىتلاركەن، شۇنى ئەچىقىپ قوياتتى ھەم تامىقىنى بېرىدىغان. تاماق بەرگەن چاغدا بىز ھەپتىدە بىرەر قاتا ئاق ئۇندىن قىلىنغان مومىنى، بىرەر مومىنى كۆرەتتۇق. بۇنىڭغا ئىككى ۋاق، ئۈچ ۋاق ئاق موما، جىڭ موما بېرىدىغان شۇ ۋاقتىدا. بۇ ئابدۇللا زاكىروف بىزنىڭ ئاڭلاشلىرىمىزغا قارىغاندا، شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلابى پارتىيىسى مەركىزىي كومىتېتىنىڭ ئەزاسى دېيىلىدۇ. شۇنداقمىتى؟ شۇنداق. توغرا. سىزنىڭ ئاشۇ ئاڭلىغىنىڭىز توغرا. شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلابى پارتىيىسى، يەنى خېپنىڭكى شۇ چاغدا مەركىزىي كومىتېتنىڭ 25 ئەزاسى بولغان ئىكەن. ئۇنىڭ يېرىمى ۋەتەننىڭ ئىچىدە، يېرىمى ئوتتۇرا ئاسىيادا. بۇ مەركىزىي كومىتېتنىڭ ئەزالىرىدىن، ۋەتەننىڭ ئىچىدە بولغانلىرىدىن پەقەت ئابدۇللا زاكىروفلا ساتقىنلىق قىلدىمۇ ۋە باشقا ساتقىنلىق قىلغانلارمۇ بارمۇ ئۇنىڭ بىلەن بىللە؟ ھە، بۇ مەسىلىنى مەن بىلمەيمەن. ئەمدى مېنىڭ ئاشۇ بىلىدىغىنىم تۈپ خاراكتېرلىك ئەڭ چوڭ مۇناپىق شۇ ئابدۇللا زاكىروف بولغان. ئابدۇللا زاكىروفنىڭ بولۇشىدىكى سەۋەب نۇقتىلىق مەركىزىي كومىتېتنىڭ ئەزاسى بولغان. ئۇنىڭغا شۇ ۋاقتىدا نۇرغۇن ئادەملەر چوقۇنىدىغان، باش قويىدىغان ئادەملەر كۆپ بولغان. شۇ سەۋەبلىك ئابدۇللا زاكىروف خائىنلىق قىلغان ۋاقتىدا، ئىنقىلابقا خائىنلىق قىلغان چاغدا يىپتىن يىڭنىسىغىچە ھەممىنى قۇتۇۋەتكەن. بۇ ئەھۋال ئەمدى ئابدۇللا زاكىروفنىڭكى خائىنلىقى بىلەن باشلانغان ئىشلار. ئۇنداق بولسا، مۇشۇ ئابدۇللا زاكىروفنىڭكى خاراكتېرى مەسىلىسى كېلىپ چىقىدۇ بۇ يەردە. چۈنكى بىزنىڭ مىللىي ئازادلىق ھەرىكىتىمىزگە ساتقۇنلۇق قىلغان، شۇنداقلا مىللىي ئازادلىق ھەرىكىتىمىزدىكى پارتىيەلەرنىڭ بىرى بولغان شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلابى پارتىيىسىنىڭكى مەركىزىي كومىتېتىنىڭ سىز ھازىر ئەسكەرتكەندەك تولىمۇ مۇھىم ئەزالىرىدىن بىرى بولغان ۋە باشقىلار ھۆرمەت قىلىدىغان، باشقىلار چوڭ كۆرىدىغان، مۇشۇنداق بىر ئادەمنىڭ ساتقىنلىقى، ۋەتەن خائىنلىقى ئۇنىڭ خاراكتېرى بىلەن مۇناسىۋەتلىك بولىدۇ چوقۇم. چۈنكى ئۇ بۇنداقلا سېتىپ قويمايدۇ. شۇڭا مۇشۇ ئادەمنىڭ خاراكتېرى ھەققىدە بىر نەرسە بىلەمسىز؟ مەن ئەمدى بۇنىڭغا كەلگەن چاغدا بىلىمەن دېسەم توغرا بولمايدۇ. مەن پەقەت ئابدۇللا زاكىروفنى سىرتتا ئادەتتىكىدەك ئىشلەۋاتقان ۋاقتىمىزدا بىر ئىككى قاتا كۆرگىنىم ئېسىمدە. تۈرمىگە كىرگەندىن كېيىن مەن بايا دېدىمغۇ، ھەر كۈنى بۇ ئابدۇللا زاكىروفنى لاۋدۇڭخوردا بولغانلىقى ئۈچۈن لاۋدۇڭخوردىن ئەچىقىپ، ئاشۇ تۈرمە كامېرىسىنىڭ تاملىرىنىڭ بىر تەرىپىگە شۇ يەردە ئولتۇرغۇزۇپ قويىدىغان. بەزى تاماقلىرىنى شۇ يەردە بېرەتتى. شۇ تۈرمىنى كامېرىنىڭكى پەنجىرىسىدىن، رېشوتكىلىرى بار پەنجىرىدىن كۆرگىنىم ئېسىمدە بار. سىزنىڭچە ئابدۇللا زاكىروفنىڭ ساتقىنلىقى ۋە ئۇنىڭ ساتقىنلىق ئويى ياكى بولمىسا ساتقىنلىق خاراكتېرى ئۇنىڭ ئاشۇ تۈرمىدىكى ۋاقىتلىرىدا مەجبۇرىي يېتىلدىمۇ؟ مەسىلەن، خىتاي مۇستەملىكىچىل ھاكىمىيىتىنىڭكى ئۇنىڭغا بولغان قىيناشلىرى ۋە ئۇنىڭغا بولغان سوراقلىرى ئارقىلىق. ياكى بولمىسا. ئەمدى مېنىڭ ئۆزۈمنىڭ كۆز قارىشى، بۇ ئۈچ ۋىلايەتنى ئاساس قىلغان ئىككىنچى قېتىملىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ئىنقىلابىدا كۆپ قىسىم ئۆزى سوۋېت جاسۇسلىرى، سوۋېتنىڭ كGBگە ئىشلىگەن جاسۇسلار بولغان. شۇ جاسۇسلارنىڭ ئىچىدىكى مۇھىم جاسۇسلارنىڭ بىرسى مۇشۇ ئابدۇللا زاكىروف بولغان. ئابدۇللا زاكىروفنى مۇنداق ئېيتقان چاغدا تۇغما جاسۇس دېسە بولىدۇ. ئۇنىڭغا شەرقىي تۈركىستاننىڭكى ۋەتەن بولۇشى ياكى يېقىنلىقىنى بىر نەرسە دېيىش مۇمكىن ئەمەس. ئۇنىڭغا پەقەت شۇ ۋاقىتتا بىر ئەمەل بولسا، پۇل بولسا، نام شۆھرەت بولسا، شۇنىڭغا بېرىلىپ ياشىغان ئادەملەرنىڭ بىرسى، خائىن مۇناپىقلارنىڭ بىرسى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن مېنىڭ ئۆزۈمنىڭ كۆز قارىشىچە، ئۇنىڭ يالغۇز ئۆزى ئەمەس، پۈتۈن ئائىلىسى، كېيىنكى ۋاقىتتا ئوغلىمۇ يەنە گۇڭسەنداڭ ئەڭ قاتتىق ئىشىنىدىغان جاسۇسلارنىڭ بىرسى بولدى. بۇ ئابدۇللا زاكىروفنى سىز ئەينى چاغدىكى ئىككىنچى جۇمھۇرىيىتىمىزدە سوۋېت ئىتتىپاقى كىرگۈزگەن جاسۇسلارنىڭ بىرى، سوۋېت ئىتتىپاقىغا، سوۋېت ئىتتىپاقى ئىستىخباراتىغا، خەۋپسىزلىك ئورگىنىغا، ئاپپاراتىغا ئىشلەيدىغانلارنىڭ بىرى دەپ ئەسكەرتتىڭىز. سىزنىڭچە بۇ ئابدۇللا زاكىروفقا ئوخشاپ كېتىدىغان، شۇنداقلا ئابدۇللا زاكىروفقا ئوخشاش يەنە ۋەتىنىنى ساتقان، ۋەتىنىگە خائىنلىق قىلغان سەيپىدىن ئەزىزىمۇ شۇنداق ئادەملەرنىڭ بىرىمۇ؟ ئەمدى مېنىڭ ئۆزۈمنىڭ كۆز قارىشىچە، سەيپىدىن ئەزىزىمۇ نەق ئابدۇللا زاكىروفقا ئوخشاش تۇغما بىر كGBدىن قالغان جاسۇس بولمىسىمۇ، ئەمما لېكىن سەيپىدىننىڭ ئۆزىدىلا شەرقىي تۈركىستان ئىنقىلابىغا، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىغا، ئۇيغۇر خەلقىنىڭ مۇستەقىللىقىغا يەتكۈزگەن زىيانلىرى ئاز ئەمەس. مەن ئەمدى بۇ ئابدۇللا زاكىروف بىلەن سەيپىدىن ئەزىزنى بۇ مەسىلىدىن ئايرىمچە دەپ قارايمەن. دېمەك، ئۇنداق بولسا، ئاتالمىش ئايروپىلان ۋەقەسىدىن كېيىن، سوۋېت تەرەپنىڭ، يەنى سوۋېت تەرەپنىڭكى، بولۇپمۇ دوم، قانچە دوم، دوم دەپ قويىدىغان دوم ئىككىما؟ ئەينى ۋاقتىدا؟ دوم، ئىككىنچى دوم. ئىككىنچى دوم. دوم ئىككى. ئىككىنچى دومنىڭكى، ئەلۋەتتە، ئۇ سوۋېت ئىتتىپاقى خەۋپسىزلىك ئىدارىسىنىڭكى بىر تارمىقى ئەمدى ۋەتىنىمىزدىكى. شۇنداق. شۇ ئىككىنچى دومنىڭكى ئاتالمىش ئايروپىلان ۋەقەسىدىن كېيىن سەيپىدىننى تاللىشى، سەيپىدىن ئەزىزىنى تاللىشى ۋە ئۇنى 1949-يىلى 10-ئايدا ئېلان قىلىنغان جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى تەنتەنىسىگە ئەۋەتىشى ۋە شۇنداقلا ۋەتىنىمىزنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ بىر ئۆلكىسى شەكلىدە ۋەكىللىك قىلىشى سەيپىدىننىڭ، بۇنى قانداق چۈشەندۈرىسىز؟ مەسىلەن، بۇ، مەسىلەن، سەيپىدىننىڭكى ئىككىنچى دوم بىلەن دەسلەپتىن تارتىپ مۇناسىۋىتى بارلىقى، مەخپىي مۇناسىۋىتى بارلىقىنى بىلدۈرەمدۇ؟ رۇسلارنىڭكى سەيپىدىننى تونۇيدىغانلىقىنى، ئۆزىنىڭ ئادىمى ئىكەنلىكىنى بىلىدىغانلىقىنى بىلدۈرەمدۇ؟ ياكى بولمىسا ئاتالمىش ئايروپىلان ۋەقەسىدىن كېيىن بىزدە ھېچقانداق بىر رەھبەرنىڭ، كۆرۈنەرلىك، داڭلىق، بىلىنگەن رەھبەرنىڭ قالمىغانلىقىدىن سەيپىدىننى تاللىشى بولامدۇ؟ مېنىڭ ئۆزۈمنىڭ كۆز قارىشىدا سەيپىدىننىڭ ئەھۋالى ماۋۇ زاكىروفنىڭكىگە ئوخشاش ئوچۇق جاسۇس مۇناپىقلاردىن ئەمەس. ئۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ۋاقتىدا مائارىپ نازارىتىنىڭ ۋەزىرى بولۇپ ئىشلىگەن. مۇنداق ئېيتقان چاغدا، 37-يىلى سوۋېت ئىتتىپاقى ئۆزبېكىستان رېسپۇبلىكىسىنىڭكى ئۆزبېكىستاندىكى ئوتتۇرا ئاسىيا دۆلەت دارىلفۇنۇنىنىڭ مەمۇرىي سىنىپلىرىنى تۈگىتىپ كەلگەن، 3 يىللىقمۇ، 2 يىللىق ئوقۇشنى تۈگىتىپ كەلگەن ئادەم. مۇنداق ئېيتقاندا، شۇ دەۋردىكى 20گە يېقىن سوۋېتتا ئوقۇغان، ھايات قالغانلارنىڭ ئىچىدە كۆرۈنەرلىك ئادەمنىڭ بىرسى بولغان. مائارىپ ساھەسىدە ئالايىتەن ئورنى بار. ھەم شۇنىڭ بىلەن بىرگە بىر تەرەپتىن قەلەم ئىگىسى، شۇ ۋاقىتلارنىڭ ئۆزىدىلا ياخشى-ياخشى ئەسەرلەرنى يېزىپ، جامائەتنىڭ نەزىرىگە چۈشكەن ئادەم. ئەمدى سەيپىدىننى گۇڭسەنداڭنىڭ تاللىشىدىكى ئاساسىي سەۋەبمۇ سەيپىدىننىڭكى ئوقۇش تارىخىدىكى ياخشىلىقى، خىزمىتىنىڭ ياخشىلىقى ھەم ئاممىنىڭ ئوتتۇرىسىدىكى ئابرۇيلىرى بىلەن سەيپىدىن شۇ ۋاقتىدا مەرھۇم ئەخمەتجان قاسىمىلار ئۆلگەندىن كېيىن شۇنىڭ ئورنىغا سەيپىدىننى قويغىنى بار. ئۇنىڭدىن باشقا، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ۋاقتىدا شۇ جۇمھۇرىيەتتە ئىشلىگەن ئاتۇشلۇق ئۇيغۇر زىيالىيلىرى ناھايىتى كۆپ بولغان. ئۇلارنىڭ ۋەتەن مىللەتكە يەتكۈزگەن خىزمەتلىرىمۇ چوڭ بولغان. ئۇلارنىڭ تەسىرىمۇ چوڭ بولغان. شۇنداق بولغانلىقى ئۈچۈن سەيپىدىننى گۇڭسەنداڭ ناھايىتى ئەقىلانە بىر پىكىرلەر ئاساسىدا ئوتتۇرىغا قويۇپ، ئۇيغۇر خەلقىنىڭكى شۇ ۋاقىتتىكى داھىيسى ھېسابىدا كۆرۈپ، ئۇيغۇر خەلقىنىڭ ۋەكىلى قاتارىدا ھېسابلىغان. مەن شۇنداق قارايمەن. سىزنىڭ قارىشىڭىز، سەيپىدىن ھەققىدىكى مۇشۇ قارىشىڭىزدىن مەن ھازىر مۇنداق بىر يەكۈنگە كەلدىم. ئۇ بولسىمۇ سەيپىدىننىڭ تاللىنىشى، ئاتالمىش ئايروپىلان ۋەقەسىدىن كېيىن سەيپىدىننىڭ تاللىنىشى سوۋېت تەرەپتىن ئەمەس، بەلكى خىتاي تەرەپتىن بولغانلىقى ئېنىقلىنىۋاتىدۇ سىزنىڭ مۇشۇ قارىشىڭىزدىن. مۇشۇ قاراشنى قانچىلىك توغرا، قانچىلىك خاتا دەپ ئويلايمىز؟ ئەمدى گۇڭسەنداڭ بىزنىڭ ۋەتەننى ئىستىلا قىلىشتىن بۇرۇنمۇ ئۇيغۇر خەلقىنىڭ پسىخىكىسىنى، شەرقىي تۈركىستاننىڭ ئەمەلىي ئەھۋاللىرىنى، خەلقلەرنىڭكى كۆز قاراشلىرىنى ناھايىتى جىق ئۆگەندى. شۇ ئاساستا، شۇ ۋاقىتتىكى تەسىراتلار ئاساسىدا سەيپىدىن ئەزىزىنى ئۆلۈپ كەتكەن رەھبەرلەرنىڭ ئورنىغا قويساق، شۇ ئورنىنى تولدۇرالايدۇ دېگەن كۆز قاراش بىلەن سەيپىدىننى ئوتتۇرىغا چىقاردى دەپ قارايمەن. ئەمما بۇ مەسىلىدە بىر ئېنىق پاكىتلىرىم يوق. مۇنداق، مۇنداق، مۇنداق سەۋەبلەر تۈپەيلىدىن قىلدى دەيدىغان. ئەمدى ئومۇمىي تۈرلۈك بىر كۆز قاراشلار ئاساسىدا ئېيتقان چاغدا، گۇڭسەنداڭنىڭ شۇ ۋاقىتتىكى سەيپىدىننىڭ تاللىشى ئومۇمەن ئۇيغۇرلارغا بەك توغرا كەلمىسىمۇ، ئەمما لېكىن نىسبەتەن ئېيتقان چاغدا شۇ چاغدىكى زىيالىيلارنىڭ ئىچىدە مۇۋاپىق دەپ قارىلىدىغان ئادەمنىڭ بىرسى دەپ ھېسابلايمەن. مۇنداق ئېيتقان چاغدا، بىر تەرەپتىن گۇڭسەنداڭ خالىسا، يەنە بىر تەرەپتىن ئۇيغۇر خەلقىمۇ سەيپىدىنگە نىسبەتەن بىر ئىجابىي كۆز قاراشلاردا بولىدىغان. سىزنىڭ بۇ سۆزىڭىزدىن يەنە خىتاي مۇستەملىكىچىل ھاكىمىيىتى، ئۇ چاغدا ئەلۋەتتە خىتاي مۇستەملىكىچىل ھاكىمىيىتى گومىنداڭ ھاكىمىيىتى، گۇڭچەنداڭ ھاكىمىيىتى ئەمەس. لېكىن گۇڭچەنداڭ، يەنى خىتاي كوممۇنىستىك پارتىيىسى ئۇ چاغدا جۇڭگونى قولغا ئالالايدىغانلىقىغا ئىشەنگەن، مۇشۇنداق بىر شارائىتتا شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرىنىمۇ ئويلاۋاتقان ۋاقتى بولىدۇ ئەمدى. مۇشۇ ئويلاشلاردىن سەيپىدىننى تاللىدى دېسەك ۋە شۇنداقلا سىزنىڭ ھازىر ئېيتقانلىرىڭىزغا ئاساسەن، سەيپىدىن جۇڭگو كوممۇنىستىك پارتىيىسىنىڭكى نىيىتىگە ماس كەلگەن بولىدۇ ۋە شۇنداقلا ئۇيغۇرلارنىڭ ياكى كۆپ سانلىق ئۇيغۇرلارنىڭمۇ مۇشۇ نىيەتتە ئىكەنلىكىنى مۇئەييەنلەشتۈرىدۇ، ئىسپاتلايدۇ ئەمدى. شۇنداق بولغاندا، ئەينى ۋاقتىدىكى كۆپ سانلىق ئۇيغۇرلار ۋەتىنىمىزنى جۇڭگونىڭ بىر قىسمى، ئايرىلماس بىر قىسمى دەپ قارامتى؟ ئەمدى بۇ مەسىلە كەلگەن چاغدا بىر مۇرەككەپلىك ئەھۋال بار. نېمە دېگەن چاغدا، گۇڭسەنداڭ سەيپىدىننى تونۇپ، بىلىپ، شۇنىڭغا ئىشىنىپ قېلىش مەسىلىسىدە يالغۇز ئۆزىنىڭ كۆز قارىشى ئەمەس، سوۋېت ئىتتىپاقىنىڭكى شەرقىي تۈركىستاندىكى ئۇزۇن يىللىق سىناقلىرى، ھەرىكەتلىرى، جاسۇسلۇق ھەرىكەتلىرى نەتىجىسىدە چىققان مەلۇماتلارغا ئاساسەن، سەيپىدىننى خىتاي ھۆكۈمىتىگە تونۇشتۇرغان يەنە مۇشۇ ئورۇسلار بولدى. مەن شۇنى ئېيتالايمەنكى، خىتاي كوممۇنىست پارتىيىسى گۇڭسەنداڭ ئۈرۈمچىگە كەلگەن ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭ قانداقلىقىنىمۇ چۈشىنىپ كېتەلمەيتتى، بىلمەيتتى. مۇشۇلارنىڭ ھەممىسىنى ئورۇسنىڭكى ئۆزىنىڭ جاسۇسلىرى ياكى بولمىسا شەرقىي تۈركىستاندىن چىققان مىللىي جاسۇسلارنىڭكى ياردىمى بىلەن تونۇدى. ئەگەر ئۇنداق بولمىسا، سوۋېت ئىتتىپاقىنىڭ شۇ ۋاقىتتىكى سىياسەتلىرى ئاساسەن شەرقىي تۈركىستاندا شۇ جاسۇسلارنىڭ تونۇشلىرى ئاساسىدا ئەپ بېرىلدى. مەن شۇنداق قارايمەن. يالغۇز بۇ گۇڭسەنداڭنىڭ تاللىشى ئەمەس بۇ. سوۋېت ئىتتىپاقىنىڭكى ئىنتايىن چوڭ ياردىمى بىلەن ئۇزۇن يىللىق چاررۇسىيە ۋاقتىدىن تارتىپ، ھەتتاكى سوۋېت دەۋرلىرىگىچە بولغان ئارىلىقلاردا ئورۇس كGB جاسۇسلىرىنىڭكى، چېكالارنىڭ قىلغان تەكشۈرۈشلىرى نەتىجىسىدە كەلگەن خۇلاسىسىنى خىتاي كوممۇنىست پارتىيىسىگە ئۆتكۈزۈپ بەرگەن بولدى. شۇ ئاساستا خىتاي كوممۇنىستلىرى ماۋزېدۇڭ باشچىلىقىدا شەرقىي تۈركىستاننى ناھايىتى ئاسانلا ئىگىلەش يولىنى تېپىۋالدى. شەرقىي تۈركىستاندا شۇ ۋاقىتتا يۈرگۈزۈلۈۋاتقان سىياسەتلەرنى سوۋېت ئىتتىپاقىنىڭ كۆز قاراشلىرىسىز، تونۇشلىرىسىز، شۇنىڭدىن ئىستىسنا دەپ قارىغىلى بولمايدۇ. پۈتۈن سىياسەتلەر شۇ ۋاقىتنىڭ دەسلەپكى مەزگىللىرىدە ئورۇسلارنىڭكى كۆز قارىشى، كۆرسەتمىسى شۇ ئاساستا بولغىنىدى. خىتاي ھۆكۈمىتى، گۇڭسەنداڭمۇ ھېچقاچان بىرەر سىياسەتنى شەرقىي تۈركىستاندا يۈرگۈزىدىغان ۋاقىتتا تۇغۇشلۇق قارا قۇرۇسىغا يۈرگۈزەلمەيدىغان، ئەڭ ئالدى بىلەن ستالىننىڭ كۆزىگە قاراپ، ھەرىكەتلىرىگە قاراپ يۈرگۈزەتتى. شۇ ئاساستا بولدى دەپ قارايمەن. ئۇنداقتا سىزنىڭ بۇ سۆزىڭىزدىن، بۇ قارىشىڭىزدىن يەنە مۇنداق بىر يەكۈنگە ئېرىشىمىز. ئۇ بولسىمۇ، ئۇيغۇرلارنىڭ داھىيسىنى دېمىسەكمۇ، ئۇيغۇرلارنىڭ ۋەتەن، خەلققە بولغان قارىشىنى ئاخىرىدا يەنە شۇ ۋاقتىدا دەيلى، بىز ئاشۇ ۋاقتىدا، 44-يىللىرى ۋە 49-يىللىرى سوۋېت ئىتتىپاقىنىڭ كGBسى، يەنى خەۋپسىزلىك ئىدارىسى بىلەن ھاكىمىيەتنى قولغا ئېلىش ئالدىدا تۇرغان جۇڭگو كوممۇنىستىك پارتىيىسىنىڭ خەۋپسىزلىك ئورگىنى ئىككىسىنىڭ ئۆزئارا ھەمكارلىشىشى ۋە ئۇيغۇر خەلقىنى تونۇشى، ئۇيغۇر خەلقىنىڭ كۈچ بۆلۈنمىلىرىنى، كۈچلىرىنى، ئوخشىمىغان كۈچلىرىنى ۋە ئوخشىمىغان قاراشلىرىنى ۋە ئوخشىمىغان ئادەم ۋە توپلىرىنى ياخشى چۈشىنىش ئارقىلىق بەلگىلەيدۇ دەپ قارىساق بولامدۇ؟ توغرا. شۇنداق دېسەك بولىدۇ. ئەمدى خىتاي كوممۇنىستلىرى 49-يىلى ۋەتەنگە كىرگەن ۋاقتىدا شەرقىي تۈركىستاننىڭ ئويمان چوڭقۇرىنى، ئۇجۇر-بىرىنى تېخى بىلىدىغان ۋاقىتلار ئەمەستى. بىرسى سوۋېت، ئاساسەن سوۋېت ئىتتىپاقىنىڭ ياردىمى ھەم سوۋېت ئىتتىپاقىنىڭ چار رۇسىيە دەۋرىدىن تارتىپ 49-يىلغىچە بولغان بىزنىڭ تۇپرىقىمىزدا ياشىغان، كۆزەتكەن جاسۇسلىرى ئارقىلىق تونۇغان بولسا، يەنە بىر تەرەپتىن شۇ دەۋرلەردە قالغان شۇ جاسۇسلارنىڭكى ياردىمى بىلەن، مەسىلەن، بۇرھان شەھىدىگە ئوخشاش شۇ تارىخنى ئوبدان بىلىدىغان ئادەملەرنىڭكى كۆرسەتمىلىرى، ياردەملىرى بىلەن شەرقىي تۈركىستاندىكى سىياسەتنى ناھايىتى ئۇستىلىق بىلەن ئەپ بارالىدى. ئەمدى بىز 1949-يىلدىن ھېچ بولمىسا 60-يىللارغا كېلەيلى. 60-يىللاردا سىز قولغا ئېلىنغان ۋاقتىغىچە شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى، ئىگىلىك ھوقۇقى ئۈچۈن كۈرەش قىلىۋاتقانلار باركەن ۋەتەندە. شۇنداقلا ۋەتەن سىرتىدا 60-يىللىرى ئۇ چاغدا پەقەت بىزنىڭكى ھازىر بۇلار ئاتاۋاتقان داۋايىمىز تۈركىيەدە ئىدى. يەنى تۈركىيەگە مەركەزلەشكەن ئىدى. شۇنداق. بۇنداق بولۇشى ئەينى ۋاقتىدا شىنجاڭ ئۆلكىلىك بىرلەشمە ھۆكۈمىتىنىڭ ئەزالىرى بولغان، ھەتتا بىرلەشمە ھۆكۈمەتنىڭ باش كاتىپى بولغان ئەيسا يۈسۈپ ئالپتېكىن بىلەن مۇھەممەد ئىمىن بۇغرا قاتارلىق كىشىلىرىمىزنىڭكى تۈركىيەدە مەۋجۇت بولۇپ تۇرۇشى سەۋەب بولغان. ئەمدى مۇشۇ 60-يىللار، ئوخشاش يىللار ۋەتەن ئىچىدىكى خەلق ئىنقىلابى پارتىيىسىنىڭ مىللىي ئازادلىق ھەرىكىتى بىلەن ۋەتەن سىرتىدىكى تۈركىيەدىكى ئۇيغۇرلارنىڭ داۋاسى قانداق سېلىشتۇرغىلى بولىدۇ؟ قانداق قارىيالايمىز؟ ئىككىسىنى سېلىشتۇرالامدۇق؟ پەرقى بارمۇ؟ پەرقى بولسا نەدە پەرقى بار؟ ئوخشاشلىقى بولسا نەدە ئوخشاشلىقى بار؟ ئەمدى مېنىڭ ئۆزۈمنىڭكى بىر ساددىچە كۆز قارىشىمدا، بۇ ئىككى كۆز قاراشنىڭ ئالايىتەن پەرقى بار. نېمە پەرقى بار دېگەن چاغدا، بىزنىڭ ۋەتەننىڭكى ئومۇميۈزلۈك ئېيتقان چاغدا يەنە بىر خىل كۆز قاراش دەپ ئېيتقىلى بولمايدۇ. جۇغراپىيىلىك ئەھۋالدا شەرقىي تۈركىستاننىڭ شىمالىدا سوۋېتنىڭ تەسىرى، ئورۇسلارنىڭ تەسىرى بۇرۇندىن تارتىپ ئاساسىي ئورۇندا بولۇپ كەلگەن. ئەمدى جەنۇبىدا بولسا بۇ ئىسلام دۆلەتلىرى بىلەن، پاكىستان بىلەن، يەنە باشقا ئورۇنلار بىلەن، مەسىلەن، ئافغانىستان بىلەن، شۇنىڭغا ئوخشاش مۇسۇلمان دۆلەتلىرى بىلەن چېگراداش بولۇپ، مەلۇم تەرەپتىن ئېيتقان چاغدا بىۋاسىتە مۇسۇلمان ئەرەب دۇنياسىنىڭ تەسىرلىرى داۋاملىق كېلىپ تۇرغاچقا، بۇ ئىككى ئوتتۇرىدىكى خەلقنىڭ كۆز قاراشلىرىدىمۇ مەلۇم پەرقلەر ئۆزىنىڭ ئىپادىسىنى ھامان-ھامان تېپىپ كەلدى. مەن شۇنداق قارايمەن. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىگە كەلگەن چاغدا شۇ چاغدىكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، بولۇپمۇ شەرقىي تۈركىستاننىڭ قانۇنىي ئىگىسى بولغان ئۇيغۇر خەلقىنىڭ كۆز قارىشىمۇ بىرلىككە كېلەلمىگەن. شۇلارنىڭ ئىپادىسى سۈپىتىدە ئەيسا ئەپەندى، مەمتىن بۇغرالارنىڭ كۆز قارىشى، ئەخمەتجان قاسىمى باشلىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ رەھبەرلىرىنىڭ كۆز قارىشى بىلەن بىر يەرگە كېلەلمىگەننىڭ سەۋەبى شۇ. ھەم شۇنىڭ بىلەن شەرقىي تۈركىستان ئىنقىلابىنىڭكى مەيدانغا كېلىشىدە ئەڭ چوڭ توسقۇن بولغان مۇشۇ ئىدىيەۋى ئاساسلار مۇشۇ دەپ قارايمەن. بۇنىڭ ھازىرقى ۋاقىتتىمۇ تەسىرى بار بۇ مەسىلىلەردە. دېمەك، بەك مۇھىم بىر نۇقتىنى ئايدىڭلاشتۇرۇپ بەردىڭىز. ئۇ بولسىمۇ، شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق ھەرىكىتى مېنىڭ نەزىرىمدە، مېنىڭ قارىشىمدا، مېنىڭ ھەرىكىتىم مۇشۇ. مېنىڭ بۇنىڭدىن باشقا ھەرىكىتىم يوق. شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق ھەرىكىتى. بۇنىڭدىن باشقا ھەرىكىتىم يوق. لېكىن سىز ئەسكەرتكەن بۆلۈنۈش، يەنى ئۇ مۇنداق چىقىپ ئېيتقان ۋاقتىدا ئىدېئولوگىيەلىك بۆلۈنۈش. شۇنداق. يەنى شىمال بىلەن جەنۇبنىڭ، شىماللىقلار بىلەن جەنۇبلۇقلارنىڭ جۇغراپىيىۋى شارائىتى، ئورنى ئاساسەن بەلگىلەپ قويغان ئىككى خىل ئىدېئولوگىيەنىڭ تەسىرى بىلەن بۇ ئىككى خىل ئىدېئولوگىيە شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق ھەرىكىتىگە تەسىر كۆرسىتىدۇ. شۇنداق. ۋە شۇنداقلا بۇ ھەرىكەتنىڭ يۆنىلىشىنى ئۆزگەرتىپ قويۇشى مۇمكىن. ۋە ياكى بۇ ھەرىكەتنىڭ خاراكتېرىنى ئۆزگەرتىپ قويۇشىمۇ مۇمكىن. شۇنداق دېيەلەمدۇق؟ مېنىڭچە، ئەمدى ئاشۇنداق دېسەكمۇ بولىدۇ. چوڭراق، بىر جىددىيراق قارىغان ۋاقىتتا، بۇ ئىككى خىل رايوندىكى، ئىككى رايوندىكى كىشىلەرنىڭ ئىدىيەۋى ئاساسلىرىنىڭكى كۆز قاراشلار مەسىلىسىدە خېلى چوڭ پەرقلەر بولدى. شۇڭلاشقا 11 بېتىم تۈزۈلۈپ، ئەخمەتجان قاسىمىلار ئۈرۈمچىدىن چېكىنگەن ۋاقتىدا ئەيسا ئەپەندى بىلەن مۇھەممەد ئىمىن بۇغرا ئەپەندىلەرگە تەكلىپ قويغان. بۇ مەسىلە ھەل بولمىدى. بۇ ئىشلار يەنە بىز شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئىشى. شۇنىڭ ئۈچۈن سىلەر ئۈرۈمچىدە تۇرماي، بىز بىلەن بىرگە بولساڭلار، ھەممىمىز بىرگە بولساق دېگەن تەكلىپنى قويغان. ھەم بۇنى مەن ئەمدى ئۆزەم ئاڭلىغان ئەمەسۇ، ناھايىتى جىق ماتېرىياللاردا كۆردۈم. شۇنىڭ ئۈچۈن بۇ يەرگە كەلگەن چاغدىمۇ بىزنىڭكى بۇ سۆيۈملۈك رەھبەرلىرىمىز بولغان ئەيسا ئەپەندى بولسۇن، مۇھەممەد ئىمىن بۇغرالار بولسۇن، ئۆزىنىڭ ئىدىيە تەرەپتىكى چەكلىمىلەرگە كىرىپ قالغانلىقى ئۈچۈن ئۇيغۇر ئىدىيىسى، ئۇيغۇر مەنپەئەتى، شەرقىي تۈركىستان مەنپەئەتىنى دېمەي، يەنە چەتتىكىلەرنىڭ مەنپەئەتىنى دەيدىغان ئەھۋالغا چۈشۈپ قالدى. ئەڭ ئاخىرى نېمە بولدى دېگەن چاغدا، ئۇيغۇر خەلقى بۇ ئىنقىلابتا ناھايىتى چوڭ ئەجەللىك زەربىگە ئۇچراپ، بۈگۈنكى كۈنلەرگە قېلىپ قالدۇق. ئەمدى گەپنىڭ پوسكاللىسىغا كەپ قاۋاتىمىز، ئەخمەت ئاكا. خوش. ئۇ بولسىمۇ، شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق ھەرىكىتىگە ۋەكىللىك قىلىش كېرەك بولغان، شەرقىي تۈركىستاننىڭ مۇنقەرز دۆلىتىنى قۇتۇلدۇرۇشى كېرەك بولغان، شەرقىي تۈركىستاننىڭ ئىگىلىك ھوقۇقىغا ۋەكىللىك قىلىدىغان ئۇيغۇر خەلقىنىڭ ئىدىيىسى ۋە شۇ ئىدىيىنىڭ شەكىللىنىشى ئاخىرغا بېرىپ، شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق ھەرىكىتىنىڭ ئۆزىنى ۋەيران قىلىۋېتەلەيدۇ دەيدىغان بىر يەكۈن ئالدىمىزغا تاشلىنىدۇ ئەمدى. شۇنداق بولغان ۋاقتىدا، شەرقىي تۈركىستان مىللىي ئازادلىق ھەرىكىتى ئىدىيە ئەمەسمۇ؟ ياكى بولمىسا ئۇ ئىدىيە ئەمەس، بىزنىڭ مىللىي ھوقۇقىمىزمۇ؟ ئەمدى بۇ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق ھەرىكىتى، ئەلۋەتتە، بىزنىڭكى ئاخىرقى نىشانىمىز، ئىدىيە دېسەك بولىدۇ. ئەمدى بۇ مەسىلە كەلگەن چاغدا ئەڭ مۇھىم مەسىلە، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىغا يېتىش ئۈچۈن چوقۇم ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستاننىڭ قانۇنىي ئىگىسى بولغان ئۇيغۇر خەلقىنىڭ بىر پولاتتەك بىر ئىتتىپاقى بولۇشى كېرەك. ئاشۇنداق بولغان چاغدىلا بۇ نىشاننى توغرا كۆزىتىپ، شۇ نىشانغا، مۇستەقىللىققا بارغىلى بولىدۇ. ئەمدى سىز دەۋاتقان مۇشۇ پولاتتەك ئىتتىپاقلىقى، يەنى شەرقىي تۈركىستاننىڭ ھەقىقىي ئىگىلىرى بولغان، ئىگىلىك ھوقۇقىنىڭ ۋەكىللىرى بولغان ئۇيغۇر خەلقىنىڭ، مەيلى ئۇ ۋەتەن ئىچىدە بولسۇن ھازىر ۋە ۋەتەن سىرتىدا بولسۇن، پولاتتەك ئىتتىپاقلىقى قانداق گەۋدىلىنىدۇ، قانداق شەكىللىنىدۇ؟ بۇ پولاتتەك ئىتتىپاقلىق قايسى ئاساسقا قۇرۇلۇپ ۋە قانداق شەكىلدە نامايان بولىدۇ؟ ئەمدى بۇ مەسىلىلەر ھەققىدە مېنىڭ بىر تەپسىلىي تەتقىقات يۈرگۈزۈپ، بىرەر نەتىجىلەرگە كەلگەن يېرىممۇ يوق. ئەمدى ئۆزۈمنىڭ كۆز قارىشى بىلەن ئېيتقان چاغدا، ئەڭ مۇھىمى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى، ئۇيغۇر خەلقىنىڭ ئەركىنلىكى پەقەتلا جەنۇب، شىمال دېمەي، مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ قانۇنىي ھەقىقىي ئىگىسى بولسا، ئۇيغۇرلارنىڭ بىرلىك ئىتتىپاقى مەيدانغا كېلىشى كېرەك. بىرەر ئىدىيەنىڭ، بىرەر كۆز قاراشنىڭ مەيدانغا كېلىشى ئۈچۈن 5-10 يىل يەتمەيدۇ. ناھايىتى نۇرغۇن ئىشلار كېتىدۇ، نۇرغۇن ۋاقىتلار كېتىدۇ. ئەمدى ھازىرقى ۋاقىتتا بىز شۇنداق بىر دۇنيانىڭ ئۆزگىرىش شارائىتىغا كەپ قالدۇق. بۈگۈنكى بولۇۋاتقان ئىشلار ئەتىسى كېرەككە كەلمەيۋاتىدۇ. يېڭى-يېڭى قائىدىلەر، يېڭى-يېڭى كۆز قاراشلار چىقىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەڭ ئالدى بىلەن بىز ئۆزىمىزنىڭكى ئۇيغۇر خەلقىنىڭ ئەركىنلىكى، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى مەسىلىسىدە ئۆزىمىزنىڭ كۆز قاراشلىرىنى داۋاملىق قېتىپ قالغان دوگما ھالىتىدە ساقلىماي، ئىنقىلابنىڭ، ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشىگە، دۇنيانىڭ ئۆزگىرىشىگە قاراپ، بىز ئۆزىمىزنى داۋاملىق ئىسلاھ قىلىپ بېرىشىمىز كېرەك. دۇنيانىڭكى بولۇۋاتقان ۋەزىيەتلىرىگە ئاساسەن، يېڭى-يېڭى ئىدىيەلەرنى، يېڭى-يېڭى كۆزىتىشلەرنى قوبۇل قىلىشىمىز كېرەك. ئاشۇنداق بولغان چاغدىلا بۇ ئىشلارنى ھەل قىلغىلى بولىدۇ دەپ قارايمەن. ھازىرقى بىزنىڭ بەزى مەسىلىلەرگە كەلگەن چاغدا بىز كونا بىر مەسىلىلەرگە ئېسىلىۋالىمىز، ئۆزىمىزنىڭ كۆز قاراشلىرىنى دۇنيا ۋەزىيىتىگە، ئۆزىمىزنىڭكى مەنپەئەتىنى، مىللىي مۇستەقىللىق مەنپەئەتىمىزنى كېلەچەكنىڭكى دۇنيا ۋەزىيىتىگە ماسلاشتۇرۇشنى بىلەلمەيۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن ئالدى بىلەن بىز، ئەڭ ئالدى بىلەن بىزنىڭ مۇشۇ سىياسىي مەسىلىلەردە يەتكەزگەن ناھايىتى جىق خاتالىقلىرىمىز بار. بىرىنچى، ئىككىنچى قېتىملىق رېسپۇبلىكىلارنىڭكى تەجرىبە ساۋاقلىرى بار. شۇلارنى بىز ئۆزىمىزگە تەجرىبە ساۋاق قىلىپ، ياخشى تەرەپلىرىنى ئۈلگە قىلىپ، يامان تەرەپلىرىنى چوقۇم ئۆزگەرتىپ، ئۆزىمىزنى ئىسلاھ قىلىشىمىز لازىم. يوغان-يوغان قۇرۇق شوئارلارغا ئېسىلىۋالماي، يوغان مەسىلىلەرنى قويۇۋالماي، بەزى قېرىنداشلىرىمىز ئۇيغۇرلارنىڭ ھازىرقى مۇشۇ پاجىئەلىك مەسىلىلىرىنى كۆرۈپ تۇرۇپ يەنە دۇنيادىكى ئىسلام ھەرىكىتىنىڭ مەسىلىسىنى ئويلىشىدۇ. يەنە كېلىپ رايون خاراكتېرلىك بىرلىشىشلەرنى ئوتتۇرىغا قويىدۇ. ھازىرقى شارائىتتا، دۇنيا ۋەزىيىتىدە بۇ ئىشلار سىياسەت كۆتۈرەلەيدىغان ئىشلار ئەمەس. ئۇيغۇر خەلقىنىڭ ھازىرقى كۈچ-قۇدرىتىنى يېتىدىغان ئىشلار ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بىز قالپاق كىيگەندىمۇ ئۆزىمىزگە يارىشىملىق، ئۆزىمىزگە لايىق بىر قالپاقلارنى تېپىپ كىيىشىمىز كېرەك ھەم شۇنى ئاساس قىلىپ كۈرەش قىلىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. بۇ يەردە بىر سوئال چۈشۈپتۇ. نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستان ئازادلىق پارتىيىسى ھەققىدە، يەنى خەلق ئىنقىلابى پارتىيىسى دېمەكچى بەلكى، نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستان ئازادلىق پارتىيىسى ھەققىدە ۋەتەن ئىچى ۋە سىرتىدا ھېچقانداق بىر ئاشكارا مەلۇماتلار بولمىغان ياكى خىتاي بىلىشىمىزنى خالىمىدىمۇ، خالىمىغانمىتتى دەپتۇ. ئەلۋەتتە، ئەمدى بۇ مەسىلىدىكى تەپسىلاتلارنى بىلمەيمەن. مۇنداق ئېيتقان چاغدا، 1970-يىللارغا كەلگەن چاغدا ئۈچىنچى قاتارلىق بىر باستۇرۇش ئىشىنى ئەپ بارماقچى بولغان شۇ ۋاقتىدا. شۇ ۋاقتىدا مېنىڭ شۇ تۈرمىدە ئاڭلىغان سۆزۈمگە قارىغاندا، 300 جىنايەتچىنى تەييارلاپ ئېتىشقا تەييارلىغان ئىكەن. لېكىن خەلقئارا تەشكىلات بولغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا، مىللەتلەر تەشكىلاتىدا خىتاينىڭ بۇ قىلىۋاتقان باستۇرۇش، قانلىق باستۇرۇشلىرىنى بىلگەندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەھۋاللارنى، بار ئەھۋاللارنىمۇ يوققا چىقىرىپ، توختىتىپ قويغان. مۇنداق ئېيتقان چاغدا، شەرقىي تۈركىستان ئازادلىق پارتىيىسى ئەمەس، شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلابى پارتىيىسىنىڭ كۆپلىگەن پائالىيەتلىرى ئېچىلمىدى. كۆپلىگەن بۇ ئىشلارغا قاتناشقان ھەقىقىي رەھبەرلەر ھايات ئەمەس، ئۆلگەنلەر ئۆلۈپ كەتتى. ھەم شۇنىڭ بىلەن بىرگە ھازىرقى پەيتتىمۇ خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستان دېگەن سۆزدىن ئۆلگۈدەك قورقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بەزى مەسىلىلەر كەلگەن چاغدا بۇ شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلابى پارتىيىسىنىڭ بەزى ئەھۋاللىرىنىڭ ئېنىق بولماسلىقىنىڭ سەۋەبى شۇ دەپ قارايمەن. ئىنشائاللا، شۇنداق بىر كۈنلەر كېلىدۇ، خۇدايىم بۇيرۇسا، ئېقى ئاق، قارىسى قارا بولىدىغان، دۈشمەننىڭ يوشۇرغان ناھايىتى كۆپ سۇيىقەستلىرى بار، قاتىللىقلىرى بار. مانا بىز ھازىر 20-ئەسىردە ياشاۋاتىمىز، لېكىن مەملىكىتىمىزدە 10 مىليونلاپ ئادەملەر تۈگەپ بولدى. مەن شۇنداق قارايمەن. لېكىن بىز ئەھۋالنى بىلمەيمىز. خۇدايىم بۇيرۇسا، ھايات بولغانلار چوقۇم كۆرىدۇ. بىزنىڭ تارتىۋاتقان كۈنلىرىمىز، قەتلىئام قىلىنغان ئادەملەرنىڭ سانى ۋاقتى سائىتى كەلگەندە ھەممىسى ئېنىق بولىدۇ. بۇ ئاز پاجىئە ئەمەس، ئادەتتىكى پاجىئە ئەمەس بۇ. دۇنيا تارىخىدىكى ئەڭ چوڭ پاجىئەلەرنىڭ بىرسى. مېنىڭچە، چوقۇم بۇ پاجىئەلەر ئاخىرى ئېنىق بولۇپ چىقىدۇ دەپ قارايمەن. رەھمەت، رەھمەت، ئەخمەت ئاكا. ئەمدى بۇ سوئالمۇ بىزنىڭ بەزى كەمچىلىكلىرىمىزنىمۇ كۆرسىتىپ بېرەمدىكىن دەيمەن. كۆرەرمەننىڭ ھازىر سىزدىن سورىغان مۇشۇ سوئالى. ئۇ بولسىمۇ، كۆرەرمەننىڭ بۇ سوئالىدىن كۆرەرمەن شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلاب پارتىيىسى ۋە ئۇنىڭ، بۇ پارتىيىنىڭكى ھەرىكىتىدىن، يەنى مىللىي ئازادلىق ھەرىكىتىدىن، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى، شەرقىي تۈركىستاننىڭكى ئازادلىقى، ئۇيغۇر خەلقىنىڭ ئەركىنلىكىگە بولغان ئۈمىدىنى كۆرگەندەك قىلىدۇ مۇشۇ سوئالنى سورىغۇچى ئەمدى. ۋە شۇنداقلا مۇشۇ ئۈمىدكە ئاساسەن، مۇشۇنداق بىر پارتىيەنىڭ ھازىر ياشاۋاتقان بىزنىڭكى ياشلىرىمىزنىڭكى ئاڭلىمىغانلىقى چوقۇم بۇ سوئالنى سورىغۇچىنى ئۆكۈندۈرۈۋاتىدۇ ئەمدى. مەسىلەن، مەن يەنە بىر مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك بىر نەرسىنى سىزدىن سوئال سوراشتىن بۇرۇن قىستۇرۇپ ئۆتۈپ كېتەي. مەسىلەن، 1994-يىلى بىر تۈركۈم بالىلار تۈركىيەدە، ئىستانبۇلدا شەرقىي تۈركىستان ياشلار بىرلىكى دېگەن بىر تەشكىلاتنى قۇرغان. بۇ تەشكىلاتنى قۇرغان ۋاقتىدا قۇرغۇچىلاردىن دولقۇن ئەيسا باتتى. ۋە شۇ چاغدا مەنمۇ، مەن ئۇ چاغدا ۋەتەندىتتىم تېخى. يەنى مەن سۈرىيەدە ئوقۇشۇمنى تۈگىتىپ، 90-يىلى قايتىپ كېلىپ، ۋەتەندە 94-يىلنىڭ ئاخىرلىرىغىچە تۇرغان. شۇ ۋاقىتتا مەن تۈركىيەگە كەلگەن، ئىستانبۇلغا. ۋە بۇ بالىلار بىلەن كۆرۈشۈپ، مېنىڭ ھەممىسى دوستلىرىم ئەمدى، دولقۇندىن تارتىپ ھەممىمىز دوستلارتۇق. شۇ چاغدا دولقۇن ئەيسانىڭ دېگەن بىر گېپى بار ئەمدى. ماڭا دېگەن شەخسەن. ئۇ سېنىڭ خەلق ئىنقىلابى پارتىيىسى، خىپ پىپ دېگەنلىرىڭ يوق نەرسە تۇرسا، ئۇنى نېمە دەپ سۆزلەيسەن؟ ئۆزۈڭ ئويدۇرۇپ چىقىرىپ سۆزلەپ ئۇنى، بۇنداق قىلىشىڭنىڭ نېمە ئەھمىيىتى، نېمىنى كۆزلىمەكچىسەن دېگەندەك سوئاللارنى سورىغان ئىدىم مەن ئەينى ۋاقتىدا، 94-يىل. دېمەك، 1994-يىلى دولقۇننىڭ ۋەتەن سىرتىغا چىقىپ، ئىنقىلابىمىزنى ئېلىپ بېرىۋاتقان، ئېلىپ بېرىشقا باشلىغان ۋاقتىنىڭ ئۆزىدىمۇ دولقۇننىڭ ئۆزىمۇ بىلمەيدۇ دېگەن گەپ ۋە ئۇنىڭغا ئىشەنمەيدۇ دېگەن گەپ، ئاشۇنداق بىر پارتىيەنىڭ بارلىقىغا. سىزنىڭچە مۇشۇنداق بىر ھادىسە، مۇشۇنداق بىر ۋەزىيەت يەنىلا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، ۋەتەن ئىچى بولامدۇ، ۋەتەن سىرتى بولامدۇ، مىللىي ئازادلىق ھەرىكىتىمىزگە بولغان چۈشەنچىسىگە ۋە شۇنداقلا مۇشۇنداق بىر چۈشەنچىنى ئۆزلەشتۈرۈشىگە تەسىر كۆرسەتمەمدۇ؟ ئەمدى بۇ مەسىلىنى سۆزلىگەن چاغدا، ئەلۋەتتە، بۇ خېتنىڭكى ھەرىكەتلىرى ئادەتتىكى ھەرىكەت ئەمەس، ناھايىتى كەڭ كۆلەملىك ھەرىكەت بۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تۈرمىدە مېنىڭ ئاڭلىغىنىمدا 70 مىڭ ئەتراپىدا ئەزاسى بار دەپ خېتنىڭكى ئادەم سانىنى دېيىشكەن ئىدى. بۇنىڭدىن نەچچە مىڭ ئادەملەر ئۆلتۈرۈلگىنى ئۆلتۈرۈلدى، قاماققا ئېلىنغىنى ئېلىندى، سىرتلارغا قېچىپ چىقىپ كەتكىنى چىقىپ كەتتى. مۇنداق ئېيتقان چاغدا بۇ ھەرىكەتلەرنىڭ بېسىلىپ قېلىشىنىڭ سەۋەبى بىر تەرەپتىن باشتا كوممۇنىست گۇڭسەنداڭ ھۆكۈمىتى ھەدەپ باستۇرۇپ، نۇرغۇن ئادەملەرنى كاردىن چىقىرىپ ئۆلتۈردى. بۇنىڭ تەسىرى خەلقئاراغا بارغاندىن كېيىن، كوممۇنىست خىتاي ھۆكۈمىتى ئۆزىمۇ بۇ شەرقىي تۈركىستان خەلق ئىنقىلابى پارتىيىسىنىڭ ئىسمىنى ئاغزىغا ئالمايدىغان بولدى. ئۇنىڭ ئۈستىگە بۇ ھەرىكەتلەرگە قاتناشقان ئادەملەرنىڭ ھەممىسى يازغۇچى، شائىر ئەمەس. ئۇلارنىڭ قولىدىن كېلىدىغانلار بار، كەلمەيدىغانلار بار. بۇ ئىشلارنىڭكى تەشۋىقاتى مېنىڭچە چوڭ بولمىدى. شۇنىڭ ئۈچۈن مەن شۇنداق ئويلايمەن، بىر زامانلار كېلىدۇ، قۇلۇپلانغان قانلىق ئارخىپلار ئېچىلىدۇ، سۆزلىنىدۇ. ھەر ھالدا بۇ قانلىق تارىخنىڭكى ئىگىسى، پاكىتلىرى مەيدانغا چىقىدۇ دەپ قارايمەن. چوقۇم بۇ نەرسە كېلەچەكتىكى ئىنقىلابىمىز ئۈچۈنمۇ ناھايىتى چوڭ تەسىرلەرنى يەتكۈزىدۇ دەپ قارايمەن. مەن تۈرمىلەردىن چىقىپ، ئانداق-مۇنداق ئىشلار بولغاندىن كېيىن، گۇڭسەنداڭ ھۆكۈمىتىنىڭ مەلۇم ئورۇنلىرىدا پۇشايمان قىپتىمىش. پۇشايمان قىلىشلار بولغان. ئاشۇ قولغا ئېلىنغانلارنى بىرنى ساق قويماي ئۆلتۈرۈۋېتىش كېرەك ئىدى. شۇنى قىلالمىدۇق بىز. شۇنىڭ زىيىنىنى تارتىمىز، تارتىۋاتىمىز دەپتىكەن. مېنىڭچە بولسا، ئۇ يانغان ئۇچقۇنلار ئۆچۈپ قالىدىغان ئۇچقۇن ئەمەس، مېنىڭچە. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ بىر ۋاقتى، زامانى بار. مەن شۇنداق قارايمەن، شەرقىي تۈركىستان ئىنقىلابىنىڭ ئەڭ باسقۇچلۇق بىر زامانلىرى يېتىپ كەلدى. مەيلى ئىچكى جەھەتتىن، تاشقى جەھەتلەردىن بولسۇن. يېقىندا بۇ ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى جانابى ترامپنىڭكى ئوتتۇرا شەرققە قىلغان زىيارەتلىرى، ئۇ يەردىكى خىتاي ھۆكۈمىتىنىڭكى مەغلۇبىيەتلىرى ناھايىتى چوڭ ئۆزگىرىشلەرنى دۇنياغا ئەپ كەلدى، كېلىۋاتىدۇ بۇنىڭدىن كېيىنمۇ. مېنىڭچە، بۇنىڭ تەسىرى ناھايىتى چوڭ بولىدۇ. بۈگۈن مەن بىر خەۋەر قارىسام، بۇ پاكىستاننىڭ چېگراسىدا بىر رايون بار. مىللىي مۇستەقىللىق ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان. بۇلار ئۆزىنىڭكى مۇستەقىللىق باياناتىنى ئېلان قىپتۇ. بۇنىڭغا قارىتا يەنە باشقا يەرلەردىمۇ «ئۆرۈك ئۆرۈكنى كۆرسە ساغىرىدۇ» دەيدىغان گەپ بار. ئىنشائاللا، بىزگىمۇ بۇ تەسىراتلار چوقۇم يېتىپ كېلىدۇ. خۇدايىم بۇيرۇسا، سۈرىيەدىمۇ ناھايىتى تېز پۇرسەتنىڭ ئىچىدە گېنېراللىرىمىز مەيدانغا كەلدى. قورال تۇتىدىغان ئادەملىرىمىز مەيدانغا كەلدى. ئىنشائاللا، بىر شارائىت كېلىدۇ. شۇ ئىشلارنى يەنە قايتا قىلىپ، بىر ئۆزىمىزنى دۇنياغا ئۇيغۇر خەلقىنىڭ كۈچىنى نامايىش قىلىدىغان بىر زامان كېلىدۇ دەپ ئويلايمەن. بۇ ئىشلار پەقەت ۋاقىت مۇناسىۋىتى بىلەن، ئىنشائاللا. مەن شۇنداق قارايمەن. سىزنىڭ سۆھبىتىمىزنىڭ بېشىدىن تارتىپ تا ھازىرغىچە كەلگەن گەپلىرىڭىز، سۆزلىرىڭىزدىن، قاراشلىرىڭىزدىن بىز كۆرەرمەنلەر ۋە مەن سۆھبەت قىلغۇچى، سىز بىلەن سۆھبەت قىلغۇچى بىرلىكتە بىر نەرسىنى كۆرۈۋاتىمىز. ئۇ بولسىمۇ، مىللىي ئازادلىق ھەرىكىتىدىكى بۆلۈنۈشلەر بىلەن بىرلىك، ئىتتىپاقلىشىش، بىرلىشىش مەسىلىسى. مۇشۇ ئىككى مەسىلە مىللىي ئازادلىق ھەرىكىتىمىزگە قانچىلىك تەسىر كۆرسىتىۋاتقىنىنى ۋە شۇنداقلا مۇشۇ مىللىي ئازادلىق ھەرىكىتىمىزنى قانچىلىك ئۆز يولىدىن چىقىرىۋاتقانلىقىنى كۆرۈپ تۇدۇق ۋە كۆرۈپ كېلىۋاتىمىز. سىزنىڭ ھاياتىڭىزدىمۇ بىز بۇنى كۆردۇق. بىز بۇنى كۆردۇق. سىز داۋاملىق، داۋاملىق بىرلىكنى تەكىتلەپ كەلدىڭىز. ئىتتىپاقلىقنى تەكىتلەپ كەلدىڭىز. بۇنىڭ ئەڭ يارقىن مىسالى، ئەڭ يارقىن مىسالى، يەنى مۇشۇ مىسالنى دېيىشتىن بۇرۇن بىر شەرھلەپ ئۆتەي. ئىتتىپاقلىقنىڭ، يەنى ئۇيغۇرلارنىڭ ئىتتىپاقلىقىنىڭ، بىرلىكىنىڭ نامايەندىسى، ئۇلارنىڭ ھەرىكەت قىلىۋاتقان بارلىق تەشكىلاتلىرىنىڭ بىر يەرگە كېلىشى بولىدۇ ئەمدى. ھېچ بولمىسا ۋەتەن سىرتىدا. مۇشۇنداق بىر بىرلىك، مۇشۇنداق بىر بىرلىك، بولۇپ باقمىغان بىر بىرلىك، ئىتتىپاقلىق بىزدە 1992-يىلى بولدى دەپ قارايمەن. ئىستانبۇلدا. شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى قۇرۇلدى. ۋە شۇنداقلا بۇ قۇرۇلتاي شەرقىي تۈركىستان دېگەن دۆلىتىمىزنىڭ نامىنى ۋە بىزنىڭ بۇ قۇرۇلغان قۇرۇلتىيىمىزنىڭكى مىللىيلىكىنى، يەنى دۆلەتلىكلىكىنى ئەسكەرتىپ، تەكىتلەپ، مۇشۇ ئات قويۇلدى ئەمدى، شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى دېگەن. ۋە شۇنداقلا بۇ قۇرۇلتايغا ۋە قۇرۇلتاينىڭ سىياسىي كېڭىشىگە سىز رەئىس بولدىڭىز. سىزچە مۇشۇ قۇرۇلتاي، شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى ئۆزىنىڭ ئالغان قارارلىرىنى ئىجرا قىلالىدىمۇ؟ ھە، مەن جاۋاب بېرەي. بۇ ناھايىتى مۇرەككەپ ھەم شۇنىڭ بىلەن بىرگە ناھايىتى مۇھىم سوئال بولدى. مېنىڭ ئۆزۈمنىڭ كۆز قارىشى، 1992-يىلى تۈركىيەنىڭ ئىستانبۇلدا 12-ئاينىڭ 12-كۈنىدىن 12-ئاينىڭ 14-كۈنىگىچە ئۆتكۈزۈلگەن خەلقئارالىق شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى بىزنىڭ ھازىر بولسۇن، كېلەچەكتە بولسۇن، ئىنقىلابىي تارىخىمىزدىكى ئەڭ چوڭ ئابىدىلەرنىڭ بىرى دەپ قارايمەن. مەيلى بەزى ئادەملەر بۇنى ھېسابقا ئالسۇن، ئېتىراپ قىلسۇن ياكى قىلمىسۇن، بىز بىرىنچى قاتار شۇ قۇرۇلتاينى ئېچىپ، 1000دەك ئادەم دۇنيانىڭ ھەر قايسى مەملىكەتلىرىدىن، 30غا يېقىن مەملىكەتتىن ۋەكىللەر قاتنىشىپ، شەرقىي تۈركىستاننىڭ 12 ماددىلىق سىياسىي قانۇنىنى، دېكلاراتسىيىسىنى ئېلان قىلدۇق. بۇنىڭدا ئەڭ ئاساسىي مەسىلە خىتايدىن ئاپتونومىيە تەلەپ قىلىش ئەمەس، يا ئاپتونومىيە ئۈچۈن كۈرەش قىلىش ئەمەس. ئەڭ ئاخىرى ئۆز تەقدىرىنى ئۆزى ھەل قىلىپ، ۋەتەننىڭكى مۇستەقىللىقى، ئۇيغۇر خەلقىنىڭكى ئەركىنلىكىنى قولغا كەلتۈرۈش ناھايىتى ئېنىق قىلىپ ئوتتۇرىغا قويۇلغان. ئەپسۇسكى، كېيىنكى ۋاقىتلاردا بۇ قۇرۇلتاينىڭكى ماددىلىرىدىن، روھىدىن پايدىلىنىدىغانلار بۇنىڭدىن توغرا پايدىلىنىپ كېتەلمىدى، مېنىڭچە. بۇ قۇرۇلتاينىڭ روھىغا دىققەت قىلمىدۇق، شۇنىڭغا ئاساسلانمىدۇق. ئەگەر شۇنىڭغا ئاساسلانغان بولساقمۇ، بىز بىر قىسىم ئەگرى-توقاي يوللارنى باسماس ئىدۇق. بىزدە بىر گەپ بار، كۆرمىدىم باستىم تىكەننى، تارتىدۇر مەن دەردىنى. كۆرسەم ئەردىم، باسماس ئەردىم، تارتماس ئەردىم دەردىنى. شۇ دەردنى تارتىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ دەيدىغىنىم، بىز ئۆتكەن بەزى ئىشلىرىمىزنى ھەممىسىنى يوققا چىقىرىۋەتمەي، شۇ ئىشلىرىمىزدە كۆرۈلگەن ئۇتۇقلار نېمە بولدى؟ كەمچىلىكلەر نېمە بولدى؟ شۇلارنىڭ ھېسابىنى قىلىدىغان، شۇلاردىن تەجرىبە ساۋاق ئالىدىغان ۋاقتىمىز كەلدى. بەزى ئادەملەر قەستەنگە ياكى بولمىسا بىلىپ بىلمەي نادانلىق بىلەن كونا تارىخنىڭ پاسكىنا بەتلىرىنى ۋاراقلاپ، ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مىللىي مۇستەقىللىق مۇجادىلىسىنى يوققا چىقىرىشقا ئۇرۇنىدۇ. بۇ پەقەت خىتاي جاللاتلىرىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن ئىشلەيدۇ، خالاس. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ دەيدىغىنىم، بىز تارىخىي مەسىلىلەرگە كەلگەن چاغدا ناھايىتى جىددىي دەپ قارىغان مەسىلىلىرىمىز بولسا، شۇنى ۋاقتىدا ھەل قىلىپ، قالغان مەسىلىلەرنى كېلەچەككە قويۇپ قويۇشىمىز لازىم. ئىنشائاللا، شۇنداق بىر كۈن كېلىدۇ. ئېقى ئاق، قارىسى قارا بولىدۇ، غېزى غاز بولىدۇ، ئۆدىكى ئۆدەك بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ دەيدىغىنىم، بىز تارىخىي مەسىلىلەرگە ئېسىلىۋالماي، كونا تارىخىي پاتقاقنى دەسسىمەي، ئۆزىمىزنى ئالدى بىلەن ئۆزىمىزنى ئىسلاھ قىلىشىمىز لازىم. دۇنيا سىياسىتى كۈندىن-كۈنگە ئۆزگىرىۋاتقان ھازىرقى پەيتتە كونا داشقال ئىدىيەلەردىن ئازاد بولۇشىمىز لازىم. كونا ئىدىيەلەر بىلەن شەرقىي تۈركىستان مۇستەقىل ئازاد بولمايدۇ. ئۇيغۇر خەلقى ئەركىن بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن قورقماستىن كونا ئىدىيەلەرنى تاشلىشىمىز كېرەك. بىزنىڭ ئەڭ ئاساسىي ئالدىمىزغا قويىدىغان مەسىلە ئۇيغۇر خەلقىنىڭ مەنپەئەتى. مۇشۇ شەرقىي تۈركىستان زېمىنىنىڭ قانۇنىي ھەقىقىي ئىگىسى بولغان ئۇيغۇرلارنىڭ مەنپەئەتى. ھەممە نەرسە مۇشۇ مەنپەئەت ئەتراپىدا چۆگىلىشى كېرەك. ئۇنىڭغا قىلماي بىردەم تۈركىستان دەۋاتقان، بەزىلەر شەرقىي تۈركىستان دېسىلەر، بەزىلەر تېخى تۈركىستان دەپ تۇرۇۋالىدۇ. سېنىڭ ئىدىيەڭ نېمە ئىدىيە؟ دۇنيا نېمە بولۇۋاتىدۇ؟ ھە، مانا بىز ترامپنىڭكى، زۇڭتۇڭنىڭكى سەئۇدىغا بارغان ۋاقىتتىكى ئەھۋاللىرىنى كۆرۈۋاتىمىز. چاچلىرىنى بىر تالغىچە يېپىپ يۈرىدىغان ئەرەب قىزلىرى، ئاياللىرى چېچىنى ئوينىتىپ بەردى ترامپقا. كېلىپ-كېلىپ بۇ دىننىڭ ئىپلاس، كونىلىقنى ياقلايدىغان داشقاللىرى ئۇيغۇرلارنى تېپىپ ئالغان. يەنە شۇ ئۇيغۇرلارنى ئۇنى دەپ، بۇنى دەپ كولدۇرلىتىپ، قاپاقنىڭ ئىچىگە سېلىۋېلىپ، ھازىرغىچە بىزنىڭ مۇستەقىللىق، ئەركىنلىك ئىشلىرىمىزگە ناھايىتى نۇرغۇن زىيان، پۇتۇرلارنى يەتكۈزۈۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر ئۇيغۇر تەشكىلاتلىرى، ئۇيغۇرلارنىڭ رەھبەرلىرى كاللىسىنى سىلكىۋېتىپ، ئۆزىنىڭ نېمە ئىش قىلىۋاتقانلىقىنى چۈشىنىشى كېرەك ئالدى بىلەن. ئالدى بىلەن ئۆزىنى چۈشىنىشى كېرەك. ئۆزىنى چۈشەنگەن ئادەم دۇنيانى چۈشىنەلەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇيغۇر بولۇپ تۇغۇلدۇق. ئاللا بىزنى ئۇيغۇر دەپ ياراتتى. شۇ ئۇيغۇر ئۈچۈن كۈرەش قىلىشىمىز، شۇ ئۇيغۇرنىڭ ۋەتىنىنى ئازاد قىلىشىمىز، شۇ ئۇيغۇرنىڭ ئۇيغۇرلۇقىنى ئەركىن قىلىشىمىز ئۈچۈن كۈرەش قىلىشىمىز لازىم دەپ قارايمەن. بىزنىڭ ئاساسىي ۋەزىپىمىز مۇشۇ بولۇشى كېرەك. كۆپ رەھمەت، ئەخمەت ئاكا. سىزنىڭكى ئىتتىپاقلىقنى، ئۇيغۇر خەلقىنىڭ ئىتتىپاقلىقىنى، مىللىي بىرلىكىنى مۇشۇ يوسۇندا چۈشەندۈرگىنىڭىز مېنى قاتتىق تەسىرلەندۈردى. شۇنداقلا كۆرەرمەنلەرنىمۇ تەسىرلەندۈردى دەپ ئويلايمەن. ۋە شۇنداقلا مۇشۇنداق قاراشنىڭ ئۆزى، ۋە بۇ قاراشلا ئەمەس، بۇ بىر ھەقىقەت ئەمدى. مۇشۇنىڭ ئۆزى يەنە بارلىق ئۇيغۇرلارنىمۇ تەسىرلەندۈرىدۇ دەپ ئويلايمەن. سىزنىڭكى ئۆزىنى ئۆزگەرتمىگەن دۇنيانى ئۆزگەرتەلمەيدۇ دېگەن سۆزىڭىزنى ئۇيغۇرلار بېشىنى سىلكىۋېتىپ، يۈزىگە بىر نەچچە كاچاتلىۋېتىپ، بارلىق ئاۋازلارنى جىمىقتۇرۇپ ئەتراپىدىكى، قاتتىق بىر ئويلىنىش كېرەك بولغان بىر مەسىلە دەپ قارايمەن. ھەقىقەتەن ئۆزىنى بىلمىگەن ئۆزگىنى بىلمەيدۇ، دۈشمىنىنى بىلمەيدۇ، دوستىنى بىلمەيدۇ، دۇنيانى بىلمەيدۇ. ھەقىقەتەن شۇنداق. شۇڭا سوقراتمۇ بۇنىڭدىن 2500 يىل بۇرۇن «ئۆزەڭنى بىل» دەپتىكەن. «ئۆزەڭنى بىل» دەپتىكەن. ۋە شۇنداقلا بىزنىڭ مۇقەددەس كىتابىمىز قۇرئان كەرىممۇ «ئۆزىنى ئۆزگەرتمىگەن خەلقنى ئاللا ئۆزگەرتمەيدۇ» دەپتىكەن. شۇنداق. بىز ھازىرغا كەلگۈچە ئۇيغۇرلار ئۆزىمىزنى ئۆزگەرتەلمىدۇق. سىزنىڭ تىلىڭىز بىلەن ئېيتقان ۋاقتىدا ئۆزىمىزنى بىلمىدۇق. بىز ھالا ئۆزىمىزنى بىلمىگەنلىكىمىز ئۈچۈن ئۆزىمىزنى ئۆزگەرتەلمىدۇق. ئۆزىمىزنى ئۆزگەرتەلمىگەنلىكىمىز ئۈچۈن، ئۆزىمىزنى بىلمىگەنلىكىمىز ئۈچۈن دۈشمىنىمىزنى بىلمىدۇق، دوستىمىزنى بىلمىدۇق، دۇنيانى بىلمىدۇق. يەنى بۇ ئاخىرىدا بىزنى دوست بىلەن دۈشمەننى ئايرىيالمايدىغان قارىغۇلۇققا يەتكۈزۈپ كەلدى. توغرا. شۇڭا ھەتتا بىزنىڭ تارىخچىلىرىمىزمۇ، يەنى ئۇيغۇر تارىخىنى يېزىۋاتقانلار، ئەلۋەتتە، بۇ تارىخ نەچچە مىڭ يىللاردىن بۇرۇندىن باشلىنىپ، ھازىرغا كەلگۈچە يېزىلىدىغان تارىخ. مۇشۇ تارىخنىڭ ئۆزىمۇ دۈشمىنىمىز بىلەن دوستىمىزنى ئايرىپ بېرەلمىدى. تارىختىن بۇيانقى دۈشمىنىمىز بىلەن دوستىمىزنى ئايرىپ بېرەلمىدى. ۋە شۇنداقلا ئۆزىمىزنى بىلدۈرەلمىدى. يەنى بىز كىم؟ بىز ئۇيغۇرلار كىم؟ يەنى بىزنىڭ كىملىكىمىزنى، نېمىلىكىمىزنى بىلدۈرۈپ بېرەلمىدى. مۇنداق ئېيتقان ۋاقتىدا ئۆزىمىزنى بىلىدىغان قىلالمىدى. شۇنىڭ بىلەن دۈشمىنىمىزنى بىلمىدۇق، دوستىمىزنى بىلمىدۇق. دۈشمەننى دوست، دوستنى دۈشمەن دەپ قاراپ كېلىۋاتىمىز. مېنىڭچە، مۇشۇ مەسىلە ھازىرقى جىددىي ۋەزىيىتىمىزنى شەكىللەندۈرىدىغان ئامىللارنىڭ بىرىمۇ سىزچە، ئەخمەت ئاكا؟ ئەمدى ھەقىقەتەن بۇ مەسىلىگە كەلگەندە شۇنى ئېيتىش كېرەك. تارىخىمىز مەسىلىسىگە كەلگەندە بىزنىڭ مۇھەممەد ئىمىن بۇغرا بولسۇن، تۇرغۇن ئالماس بولسۇن، يەنە باشقا تارىخچىلىرىمىز بولسۇن، ئۆزىگە تېگىشلىك ۋەزىپىلەرنى ئادا قىلغان بولدى. ئەمما لېكىن تېگىدىن ئېيتقان چاغدا چوڭ مەسىلىلەر ھەل بولمىدى. مەن ئەمدى ئۆزۈم بۇ مەسىلىگە كەلگەن چاغدا بىزنىڭ ھاياتىمىزدا مۇشۇ نەبىجان تۇرسۇننىڭ 10 نەچچە توملۇق كىتابىنى بىر قۇر ئوقۇپ چىقتىم مەن. ھەم شۇنىڭ بىلەن ئىككى قېتىملىق جۇمھۇرىيەتنىڭكى تارىخىي مەسىلىلىرى كەلگەندە كۆپ نەرسىلەرنى يېزىپتۇ. ھازىرغىچە بولغان ئۇيغۇرلار ھەققىدىكى تارىخنامىلەرنىڭ ئىچىدە ئەڭ ياخشى كىتاب شۇ نەبىجان تۇرسۇننىڭ كىتابى دەپ قارايمەن. ئۇيغۇرلارنىڭ ئۆزىنى تونۇشىدا، بىلىشىدە، ۋەتەنپەرۋەرلىك مەسىلىلىرىدە، مىللەتپەرۋەرلىك مەسىلىلىرىدە نەبىجان تۇرسۇننىڭ بۇ تۈگەتكۈسىز ئۆزى تۆھپىسىنى ئۇنتۇغىلى بولمايدۇ. مەن ئەمدى مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، نەبىجان تۇرسۇن ئىنىمىزغا ئۆزىمىزنىڭكى ئالايىتەن رەھمەتلىرىمنى ئېيتىمەن. مەن 1969-يىللىرى قولغا ئېلىنىشتىن بۇرۇن ئۈرۈمچىگە قېچىپ كىرگەن ۋاقىتلىرىمدا كونسۇلخانىنىڭ تېمىغا شۇ چاغدا مۇھەممەد ئىمىن بۇغرانىڭكى يازغان شەرقىي تۈركىستان تارىخىنىڭ ئىككى-ئۈچ بەتنى شۈپىگرافتا بېسىپ تارقىتىپ قويۇپتىكەن. قاچان قارىسام، بىر نەچچە كۈنگىچە شۇ شۈپىگرافتا بېسىلغان شەرقىي تۈركىستان تارىخىنىڭ ئۈچ بەتلىك شۇ ماتېرىيالنىڭ ئەتراپىدا يۈزلىگەن ئادەملەرنىڭ ئاشۇ يەردە ئوقۇپ تۇرغىنىنى كۆردۈم. خەلقىمىز ئۆزىنىڭ تارىخىنى ئۆگىنىشكە، بىلىشكە تىرىشىدۇ. لېكىن بىزنىڭكى مۇستەملىكىدە ئاستىدا قالغان مىللىتىمىزگە بىر تۈزۈككىنە شارائىتلار بولمىدى. ئۆزىنىڭ تارىخىنى ئەركىن ئازادە ئوقۇيدىغان، چۈشىنىدىغان، يازىدىغان ئىشلار بولمىدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خۇڭسەنلەن، ئۈچىنچى قىزىل روتا دەيدىغان شىنجاڭ داشۆسىدە روتا بولىدىغان مەمتىمىن ئىمىنوفنى ساقلىغان. شۇ ۋاقتىدا شۇلار چىقارغىنىكەن شۇنى. نۇرغۇن بالىلارنى شۇ ئۈچ ۋاراقلىق ماتېرىيال بىلەن قولغا ئېلىپ كەتكەنىدى. ئۆلتۈرگەننى ئۆلتۈردى، قامىغاننى قامىدى، ئاخىرى نېمە بولۇپ كەتتى؟ شۇ بالىلارنىڭ ئەھۋالىدىنمۇ خەۋىرىمىز يوق. مېنىڭ بۇ نەرسىنى دېمەكچى بولغىنىم، تارىخ ئىنتايىن مۇھىم نەرسە. دۈشمەننىڭ ئەڭ قورقىدىغان نەرسىسىمۇ شۇ تارىخ. تارىخنى بىلگەن ئادەم ئۆزىنىڭ كېلەچىكىنى بىلىدۇ، ئۆزىنىڭ ئۆتمۈشىنى بىلىدۇ، چۈشىنىدۇ، نېمە قىلماقچى بولغانلىقىنى چۈشىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ئويلايمەنكى، بۇنىڭدىن كېيىنكى ئىشلاردا ئىنشائاللا يەنە بىر ياخشى ئىشلار بولىدۇ دەپ ئويلايمەن. ئەخمەت ئاكا، بىز سۆھبىتىمىزنىڭ ئاخىرىغا كەپ قالدۇق. سۆھبىتىمىزنىڭ بېشىنى سىزنىڭ قولغا ئېلىنغان ۋاقتىڭىز، قولغا ئېلىنغانلىقىڭىز ۋە قولغا ئېلىنغاندا سىز بىلەن بىللە بولغانلار ھەققىدە بولغانتى. ئەمدى سۆھبىتىمىزنىڭ ئاخىرىدا مۇنداق بىر سوئال سوراي سىزدىن. بۈگۈنكى مىللىي ئازادلىق ھەرىكىتىمىزنىڭ رەھبەرلىرىدىن بىرى بولغان ئانىمىز رابىيە قادىرنىڭ يولدىشى سىدىق ھاجى روزى. خوش. سىدىق ھاجى روزى بىزنىڭ ئۇستازىمىز، بىزنىڭ رەھبەرلىرىمىزنىڭ بىرى. مۇشۇ ئادەم سىزگە ئوخشاش 1969-يىلى قولغا ئېلىنغانمۇ؟ ياخشى ئاڭلانمىدىغۇ؟ سىدىق ھاجىكام، سىدىق ھاجى روزى. ھە. سىز قولغا ئېلىنغان ۋاقىتلاردا قولغا ئېلىندىمۇ؟ قولغا ئېلىنغان ۋاقتىدا قولغا ئېلىنىپ، 3 يىلدەك تۈرمىدە ياتقان بولدى سىدىق ھاجى. سىدىق ھاجى روزىنىڭ گېپى چىقىپ قالدى. مەن مۇشۇ كەلگەن ياخشى بىر پۇرسەتتىن دوستۇم دېسەم بولىدۇ. مەندىن يېشى مەندىن كىچىك. مەن ھازىر 88دە، سىدىق ھاجىمۇ 80دىن ئاشتى. مۇشۇ ياشقا كىرىپ سىدىق ھاجى بىر چوڭ رادىيولارنىڭ ئىشىنى قىلىۋاتىدۇ. داۋاملىق ھالدا مەن سىدىق ھاجىنىڭ ئۇيغۇر تۈدەي دېگەن سۆھبىتىنى ئاڭلايمەن. بۈگۈنمۇ ئاڭلىدىم. مۇشۇ ياشتا ھاسىراپ ھۆمۈدەپ سۆزلەپ، ۋەتەن داۋاسىنى قىلىۋاتقان بۇ بىر ئۇلۇغ ئىنسان بۇ. مۇنداق ئېيتقان چاغدا، ئەتىۋارلاشقا، ماختاشقا ئەرزىيدىغان، بىزنىڭ ئۇيغۇرلاردىن ژۇرنالىست چىقتى دېسە، ئەڭ ياخشى ئوبزورچى، ئەڭ ياخشى ژۇرنالىست مۇشۇ سىدىق ھاجى دەپ قارايمەن. ئاللا سىدىق ھاجىغا ئالدى بىلەن سالامەتلىك بەرسۇن، ئۇزۇن ئۆمۈرلەر بەرسۇن. رابىيە خانىم ھەم سىدىق ھاجى ئائىلىسىگە ئالاھىدە خەيرلىك تۇرمۇشلارنى تىلەيمەن، مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ ئالاي. رەھمەت، ئەخمەت ئاكا. بۈگۈن مەن شۇنداق قارايمەن پروگراممىسىغا چىقىپ، بىزنىڭ مېھمىنىمىز بولۇپ، بىزنىڭ سوئاللىرىمىزغا جاۋاب بەرگەنلىكىڭىز ئۈچۈن سىزگە كۆپ رەھمەت ئېيتىمىز. شۇنداقلا، ھۆرمەتلىك كۆرەرمەنلەر، سىلەرنىڭمۇ ئۇستازىمىز، رەھبىرىمىز ئەخمەت ئىگەمبەردىنى بۇ سورۇندا كۈتۈۋېلىپ، بىللە بولۇپ، ئۇنىڭ بىلەن سۆھبەتلەشكەنلىكىڭىز، پاراڭلاشقانلىقىڭىز ئۈچۈن سىزگىمۇ رەھمەت ئېيتىمىز. ھەممىڭلارغا رەھمەت، خەير خوش. پروگراممىمىزنىڭ كېيىنكى سانىدا.